السلام علیکم ورحمۃ اللہ۔ سنگت ساری کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے سردار اسلم خان کھوجی صاحب ساݙے کٹھے ٻیٹھن۔ ایݙو سردار حاجی سچل خان جلباݨی صاحب، اے وی ساݙے نال ٻیٹھن۔ سنگت ساری کٹھے۔ صدیق خان جلباݨی۔ تے اے مارکا سارے دوست بھرا کٹھے ٻیٹھوں، اڄ ٻٹاں لئی ٻیٹھوں۔ کھوجی صاحب ساݙی وٹھ اچ آیا پئے۔ تے ایں کولوں پچھدوں، اے ہر ویلے گیت ڳاندے، آر جی مہوش، آر جی مہوش، آر جی مہوش۔ میں کہ یار، او کیویں آہدن، دعا منگو، دل شالا کتے نال ہی نہ پھسے۔ دل کتے نال نہ پھسے، کتا دل نال پھسے۔ اصل ڳالھ اے، کہیں دا دل پھلورݨ دا ہوندا، تے سب دے لوک ایویں آہدن۔ ہاں۔ وے کھوجی بھالا، وے کھوجی چھوڑ، وے کھوجی ایئیں۔ وے ساݙے دل کنوں پچھو تاں کیویں چھوڑوں؟ بھلا اوندے دل کنوں پچھو، کیا پتہ اوندے دل وچ ہی اندرونی حالت نال ہوواں۔ دوستو، ساݙا یوٹیوب the channel ہے سرائیکی نیوز کوٹ چھٹہ، اساں نمائندے سے کوٹ چھٹے دے۔ اے ساݙا بھرا وی ہے، دوست وی ہے۔ اے شودا ٻہوں سارا مجبور ہے۔ ساݙے اپݨا وستی ملانے دی ہک یوٹیوبر ہے، اوندا ناں ہے آر جے مہوش۔ ٹھیک ہے نا؟ اوندی حیاتی ہووے، دعا ہی کرو۔ ٹھر ٹھر اوندے ٻچے دی حیاتی ہووے۔ ٹھر ٹھر پالے تھیندا ٻیٹھے، ݙیکھو تے سہی، ݙیکھو واہ۔ اچھا، بھلا اے دعا ہی منگو، اوندی اللہ پاک ہر دلی خواہش پوری کرے۔ اچھا، او جو میکوں پاتی کھڑی ہے، ہی پوری تھی۔ اچھا، حقیقت پچھے، اوندی جیڑھی دلی خواہش ہے بھئی اسلم میکوں ساری زندگی متھے ہی نہ متھے نہ لڳے۔ اے ہوں کنوں پچھو نا، توں آہدا ٻیٹھیں۔ پچھ کے کوئی توں میکوں ہݨ اے ݙس اسلم خان، توں چاہندا کیا ہے؟ میں آہداں اللہ پاک آ، ہاں، اونکوں ݙکھ نہ ݙے۔ ہاں۔ خوش رہ ونڄے، میں اونکوں اڳے آکھے رنی نہ کر۔ کیوں؟ سچا رووݨا روندی ہے تے میݙے دل کوں ݙکھ تھیندے۔ ہاں۔ ایویں نہ رنی کر، ایویں میݙے دل کوں نہ ݙکھایا۔ نہ رنی کر تے نہ روایا۔ تے میں ہک ݙیہاڑے آکھے می، ہاں، تے کھڑا ہمی کلھیں۔ میں ولا آکھے، کیوں ݙتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ واہ، واہ۔ کئی بے پرواہ ودی حالی۔ اے میں اتھے لکھ چھوڑیساں، اے مارکا ݙیکھ گھنو، یوٹیوبر آر جے مہوش دے ناں تے ہک ݙوہڑا سݨے، کھوجی صاحب، اسلم کھوجی۔ کہیں کوں خوش کرݨ ہک نیکی ہے۔ جی ہاں۔ میں دل نال اے ڳالھیں کردا ٻیٹھاں، دل نال اللہ پاک کوں خوش رکھے، خوش ہووے۔ ہک ملود تاں سݨوا۔ ولا ملود جو سݨاواں، آکھسی وت مولوی بݨ ڳئے، کیا تھیا؟ توں مطلب ہک ڳالھ ݙس۔ ہاں۔ اوئے مرے، سارا ݙینہہ توں ہیندیاں تعریفاں کرینیں، کݙیں درود ہی پڑھی؟ درود پڑھدے یاد ہوندی ہے۔ میری تو میں ہک ݙیہاڑے کہ جیویں مہدی حسن آکھیا، ہاں۔ خوابوں میں تو ہے، خیالوں میں تو ہے، جدھر دیکھتا ہوں تو ہی روبرو ہے۔ ہاں۔ سردار حاجی سچل خان، جی سر۔ ایکوں تائیں سدھا نہیں کیتا تے نہیں کیتا، اے تیݙے کولوں نہیں تھیندا تے کہیں کولوں نہیں تھیندا۔ ساݙے کنے سدھا نہیں تے۔ ادا یار، اے کوئی ڳالھ ہے؟ ادا اسلم جوان بندہ ہے۔ ٹھیک ہے۔ یار۔ دل والا بندہ ہے، جگرے والا بندہ ہے، خرچ خور بندہ ہے۔ نہ، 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 میکوں اے ݙسو، اے ݙسو، مجنوں ویندا پیا، مجنوں۔ ہاں۔ لئی ویندا لیلیٰ، لیلیٰ۔ اڳوں ہک نماز پڑھدا کھڑا بندہ۔ او اوندے اڳوں ٹپیا ڳئے، اڳوں جو ٹپیا ڳئے۔ تے اوں آکھے، نماز جیڑھا پڑھدا پیا، اوں آکھے، تیکوں میں ݙسدا کائنا پیا ہاں، نماز پڑھدا کھڑا۔ اوں آکھے، میں آکھے، تے منڈی ہے۔ میکوں بندہ نہیں ݙسیا، ٹھیک ہے؟ اساݙے ایہو ہے کم۔ صحیح ڳالھ۔ ساݙے واسطے لیلیٰ ہے۔ باقی منڈیاں نے در ویڈیو کال چالو ہے۔ لیلیٰ۔ اچھا، ہݨ مختصر ہݨ ویڈیو بݨاوݨ دا مقصد تیݙا کیا ہا؟ تے کیمرہ جو آن کرائے، توں کہیں کوں ݙکھاوݨا چاہندیں؟ ایہو ہے میݙا۔ ہاں۔ کوئی انسان ہے کہیں جاہ دے اتے، مقصد انسان نال پیار، محبت، اخلاق، ہک رونق دی زندگی، زندگی ہے۔ جی۔ نہ تے زندگی تے لعنت ہے جیڑھا بندہ کہیں انسان نال کستاوے۔ نہ جائز ایویں۔ ݙیکھو جی۔ اچھا، تہاکوں ہک ٻی مزے دی ڳالھ سچی سݨاواں۔ محبت انسان نال ہووے، وچ لالچ نہ ہووے۔ نہیں ہونی چاہیے۔ او جی محبت کائنی۔ ہاں، او محبت کائنی ہوندی، او لالچ دی محبت۔ او تیݙی اکھ خراب ہے۔ تہاکوں میں ݙساں، اکھ ہوندی خراب ہوندی ہے، جیڑھا محبت کریندا ہووے تے ݙوجھا نہ کریندا ہووے۔ اچھا، اوندے بعد تہاکوں میں ݙساں وے، کجھ لوگ ہوندن، انصر خان، میں حقیقت آہدا پیاں تہاکوں۔ جی ہاں۔ دوست آپت اچ ٻہہ تے چار دوست پنج ہک کوں خراب کرݨ چاہندن۔ جی ہاں۔ ہک دوست دوست کوں ہکو جیہاں سمجھو۔ چاہے توں مربعے دا مالک ہیں، تیری اوندے نال محبت پیار ہے، او وگھے دا مالک ہے۔ جی ہاں۔ اونکوں اپݨے برابر ٻلہاوے تے برابر سمجھو، ایں نہ اوندی توہین نہ کرو۔ اوہی ٹھیک ہے، تیرا کم اوہے ٻولݨی ڳئی ہے جیڑھا انگور پٹݨ۔ ݙٹھا جو ہݨ پہنچ تے نہیں سڳدی، اینے کھٹے۔ نہ سی نا، میری ڳالھ ٻی ہے۔ ہاں۔ اتھاں او ڳئن فورٹ منرو کوئی دوست ہن۔ جی ہاں۔ یا کہیں جاہ دے اتے۔ ہاں۔ او ہک دوست کوں، میں انہاں کوں پیغام ݙیندا پیاں جیڑھے بندے ایں کریندن۔ جی ہاں۔ تے اونکوں بتی ݙیوݨ دی کوشش کیتی نے، اڄ کل آہدن بتی۔ مذاق تے اے ٻی ڳالھ تے او ٻی ڳالھ تے۔ اوندے منہوں کوئی ایہو جیہاں لفظ نکتے گندا تے پرلے کوں کاوڑ لڳ ڳئی ہے، غصے دے وچ جیڑھا نا، او برداشت کر ڳئے، اوندے نال لوڑ رابا بے عزتی، یعنی کہ ہݨ تساں میکوں اے ݙسو، قصور کیندا ہے؟ قصور تے پہلے دا تہاݙا دوست ہے، محبت ہے، پیار ہے، اونکوں نہیں برداشت کرݨا پیا تے نہ بتی ݙیو۔ صحیح ڳالھ۔ اچھا، ہݨ میکوں اے ݙس، توں موبائل گفٹ کریندا پئیں کائنا؟ موبائل، اپݨے موبائل ساہ کنوں وݙی شے ہے۔ ساہ گفٹ کرݨ۔ دوستو، تہاکوں ہک چیز ٻی ݙسی ونڄاں۔ سردار اسلم خان کھوجی دا ہک دوست ہے، پیارا سڄݨ ہے۔ اوندے واسطے جیڑھا نا اڄ ویندا پئے ڈی جی خان، موبائل دا ناں ہے S22 ہے یا جیڑھا نا 3 ہے۔ Samsung. Ultra, Samsung دا۔ نہ، جیڑھا نواں ماڈل جیڑھا 3 آیا پیا، او ݙینا۔ جئیں آئی فون کوں نتھ پا ݙتی۔ آئی فون کوں نتھ پا ݙتی۔ جیندی مالیت ہے وے، قیمت ہے اوندی تقریباً 7.5 لکھ روپیہ۔ اے کار جیڑھا کھڑی ہے۔ منڈا چاہی ودے۔ ہاں، کار کھڑی ہے، سوزوکی مہران رکھ دی، او وچیندا پیا، موٹر سائیکل وچیندا پیا، 2 لکھ روپیہ سعودی عرب جو منگوائی ٻیٹھا، کھٹے ودے۔ موبائل میں گھن آیا اوندے واسطے گفٹ۔ ہاں۔ اے ݙیکھو، اے چائی ٻیٹھا۔ ہاں۔ میݙا موبائل اے ہے، اے ݙیکھو، میݙا اے ہے، اے چائی ٻیٹھا اوندے واسطے۔ ٹھیک۔ لیکن اے وی گھن آیا کتنے دا؟ 55,000 دا۔ لیکن میں آکھیا نا، اڄ انصر خان دے اونکوں ݙیندے تے 7، 7.5 لکھ والا موبائل ݙے۔ ایندے توں جگر، میں نہیں آکھیا، میں تے کہیں دوست دا آہدا ٻیٹھا۔ اے تے میں ݙیوݨ ویندا پیا ہمی۔ توں جو آہدیں اونکوں اوہو جیہا موبائل ݙے، ودھایا ݙے۔ دوستو، ݙند کھٹے کر گھدن سے، تہاݙی کمال مہربانی۔ ویڈیو کوں ݙیکھو تے لائک we کرائے، شیئر we کرائے، ساݙے چینل کوں سپورٹ وی کرو۔ جیڑھا نا، اے سردار اسلم خان کھوجی دی ہک عادت ہے۔ اچھا، ہک چیز ہی وے۔ چینل کوں بݨا کے مونوٹائز کر کے ویچ چھوڑیندے، لیکن اساں لڳے پیوں، اللہ کریم ہے۔ میں کیوں ویچیندا؟ ویچیندا تے نمی، او چینل کوں لڳ ویندی ہے سوی۔ پہلے تے ٹھیک ٹھاک صاف ستھرا ہوندے، پچھے سوی، او کیڑھی سوی ہے جیڑھی رپورٹاں مریندی ہے۔ میں ولا پچھے ویچ چھوڑیندا، چلو ٻیلیو محنت کرن، متاں انہیں دے بختیں وچ نکل آوے۔ میں کنوں تے نکل ویسی، رپورٹاں اݙے مریسی تے گناہ تھی ویسی۔ سارے، سارے قابل احترام یوٹیوبر دوستیں کوں ساݙی طرفوں سلام تھی ڳیا، ساری سنگت کوں۔ سبسکرائب کیتا کرو چینل کوں۔ تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب تے لائک کرے۔ سبسکرائب کرے تے ولا میݙے آئے اسی ٹر تے، نہ تے جیڑھا نا ویڈیو چلی تے۔ مہربانی کریسو، ویڈیو پوری واچ کریسو۔ مہربانی ہے سنگت دی، کمال محبت، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ہݨ اساں سارے دوستیں کوں اجازت ݙیو، اللہ حافظ۔